السلام علیکم، امید کرینا سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ بھائی جان ڈیٹیل اتھوں دی لے لے تھکے کھڑے ہاسے۔ اڄ ویندے پئے بھائی عابد میرے نال ہے۔ ونڄ تہاکوں ہیڈ سیفن دا وزٹ کروینے، اتھے کیا ماحول ہے، کتنا پاݨی ہے، اتھے ونڄ تے چیک کروینے۔ میرے نال جڑے رہسو ولاگ نال۔ السلام جناب، اس ٹائم جناب سئیں اساں ہیڈ سیفن تے موجود ہیں سئیں، اس تے ہݨ آ پہنچے جناب۔ تہاکوں پاݨی دی سطح دی ڳالھ کراں، اس ٹائم پاݨی جناب چڑھݨ کارے مزید اضافہ تھیندا پئے۔ ہیڈ سیفن تے اس ٹائم پاݨی جیڑھا ہے نا 50,000 توں کراس کر ڳیا۔ اتھے پاݨی دا جیڑھا بہاؤ ہے اتھے تیز تھیندا آندے، اتھے جیویں تیز تھیندا آندے ساݙے کول وی اس ٹائم نا پاݨی دا بہاؤ تیز تھیندا آندے۔ اتھے عوام دی ڳالھ کرو، اے ݙیکھو سئیں، اے عوام دا اے رش ہے جناب، اے ݙیکھو۔ اے عوام اتھے کجھ جناب مچھی کھاوݨ والی آئی کھڑی ہے، کجھ اتھے عوام ٹرݨ پھرݨ آئی کھڑی ہے۔ مزید جیویں لمحہ بہ لمحہ تہاکوں اپڈیٹ ݙینے اڳاں چلدے ہیں، اتھے وی تہاکوں وزٹ کروینے، اتھے کیا ماحول ہے، چلدے ہیں جناب۔ تہاکوں جیڑھے ویلے سئیں اساں ہیڈ سیفن تے پہنچے جناب، اے ݙٹھا ویسے فیملیاں سمیت لوگ آئے ہوئے ہن۔ جیڑھے ویلے اساں کیمرہ آن کریندے ہاسے، کوئی نہ کوئی بیک سائیڈ توں یا فرنٹ سائیڈ توں کوئی نہ کوئی فیملی آ ویندی ہے۔ کوشش کیتی اساں اتھے گھٹ ویڈیو بݨاؤں۔ جناب، جیڑھے ویلے اساں ہیڈ سیفن تے آ پہنچے نا جناب، اتھے ݙیکھ تے نا رش، اساں بڑے پریشان تھی ڳئے۔ بڑا رش ہے اتھے، لوگ ݙٹھا وے فیملیاں کوں لے تے آئے ہن، دریا انجوائے پئے کریندے ہن۔ جناب، کئی لوگ اتھے انجوائے کرݨ آئے ودے ہن، کئی لوگ اتھے مچھی کھاوݨ آئے ودے ہن، کئی لوگ اتھے پاݨی کوں ݙیکھݨ آئے ودے ہن جناب۔ ہیڈ سیفن دی سئیں تہاکوں اے وی پتہ ہے، پل ٻہوں وݙی ساری ہے۔ اتھے لوگ کئی پیدل ٹردے پئن، کئی موٹر سائیکل کھڑا تے ٹردے پئن۔ اتھے زیادہ تر نہ سئیں ٹریفک جام تھئی کھڑی ہے، کیونکہ لوگ جیڑھے وی سیلفیاں بݨاوݨ آئے ودے ہن، جیڑھے وی ہن، اتھے آ تے کار یا موٹر سائیکل ہی جیڑھی وی چیز ہوندی ہے، نال کھڑا تے سیلفیاں تے ویڈیو بݨاوݨ پئے ویندے ہن۔ ہیں وجہ توں جیویں وی گݙیاں دا رش پوندا ہئی، ول ٹریفک جام تھی ویندی ہئی جناب۔ اتھے جناب پولیس دی سیکورٹی وی فل ہئی جناب۔ تہاکوں اے پتہ ہے عوام دے نال سئیں کہیں دا مقابلہ کائنی سئیں۔ او ہک ٻنوں رکیندے ہن، ٻئے ٻنوں وڑ ویندے ہن، ٻئے ٻنوں رکیندے ہن، ٻئے ٻنوں وڑ ویندے ہن۔ ایہو تماشا لائی رکھیا اتھے ہیڈ سیفن تے لوگاں نے۔ اس ٹائم جناب پاݨی دا بہاؤ تہاکوں چیک کرواواں، اس ٹائم پاݨی دی سپیڈ بڑی ہوئی جناب۔ اس ٹائم ہیڈ سیفن دی پل دے اتے میں موجود ہاں جناب، اے ݙیکھو سئیں، اے سارے کول ایہو ریلا تباہی مچائی کھڑے، ݙیکھو نا۔ عوام دا جمع غفیر ہے، عوام دا رش ہے، بالکل کوئی جگہ ایسی جگہ کائنی جتھائیں بندہ نا ویڈیو بݨا لوے، ہر جگہ تے عوام دا رش ہے۔ ہی عوام نا ہی کوں چیک کرݨ آئی کھڑے، پاݨی دے بہاؤ کوں ݙیکھو نا، اے حالات ہے۔ اس ٹائم ہیڈ سیفن تے پاݨی دا بہاؤ بڑا تیز ہے، 50,000، 55,000 کیوسک تے کراس کر ڳیا دریا ستلج۔ دریا ستلج دی اے پل ہے ہیڈ سیفن جناب۔ عوام دا جیڑھا رش ہے سئیں، اتھے عوام اس ٹائم جمعے دے ݙینہہ سئیں، اڄ عوام دا رش وی بڑا پوندا پیا ہے جناب سئیں، بڑا پوندا پیا ہے۔ مزید رش پوݨ کار ہے۔ ساکوں ہیڈ گنڈا سنگھ دی کوئی سمجھ نہیں آندی، 1 گھنٹے بعد سئیں میسج آ ویندے، اتنی تھی ڳئی۔ ہݨ سئیں میسج آئے سئیں 3,85,000 توں سئیں کراس کر ڳئی۔ سمجھ نہیں آندی پئی کہ جیڑھا اتنا پاݨی آندا پیا ساݙے نال کیا تھیسی جناب۔ 2023 دے وچ جیڑھی بربادی پھری ہئی او نہیں ساکوں بھلدی۔ ہݨ جیویں ہی 1 گھنٹے بعد، منٹ بعد، ادھے گھنٹے بعد، 20 منٹاں بعد میسج لمحہ بہ لمحہ آندا پئے۔ پہلے آئے 3,27,000 تھی ڳئی، ول آئے 3,26,000 تھی ڳئی، ول آئے 3,40,000 تھی ڳئی، 55,000، ہݨ 3,80,000 توں کراس کر ڳئی، 4 لکھ تے ہیڈ گنڈا سنگھ پہنچدی پئی ہے۔ باقی جیڑھی ہیڈاں دا پتہ نہیں کیا تھیسی۔ اس ٹائم میں جیڑھی ہیڈ تے کھڑا ہاں، ہیڈ سیفن تے موجود ہاں جناب۔ اس ٹائم ہیڈ سیفن تے تساں زوم کر تے ݙکھیندا پیاں، پاݨی دی سپیڈ چیک کرو۔ اس ٹائم اتھے 55,000 پاݨی دا ریلا کراس کریندا پئے۔ اتھے عوام دا وی بڑا رش ہے، عوام ایہو انجوائے کرݨ آئی کھڑی پاݨی کوں۔ جناب، میں ہیڈ سیفن تے موجود ہاں، اس ٹائم میرے نال کجھ دوست وی ہن۔ اتھے ہک سوہݨا جیہا درخت نظر آئے سئیں، میں ہک سائیڈ تے تھوڑا جیہا نا آ تے تھوڑا سہی کڈھی ہے، سہی کڈھ تے سئیں دوبارہ ولاگ سٹارٹ کرݨا ہئی۔ اتھے عوام دی ہک رش ݙیکھ تے کوئی سمجھ نہیں آندی کتھوں بندہ سٹارٹ کرے ولاگ تے کتھے ختم کرے۔ ہیں وجہ توں میں سئیں ویڈیو بݨیندا رہیاں، میں کہ کوشش کریساں گھر ونڄ تے سیٹنگ کر لیساں۔ اتھے عوام دا رش ݙیکھ تے کوئی سمجھ وی نہیں آندی۔ جے اس ٹائم تساں سامݨے ݙیہدے پئے، میں زوم کر تے تہاکوں ݙکھینا، اتھے عوام دا رش چیک کرو۔ جیویں عوام رش پاتی کھڑی ہے، میکوں تاں لڳدا ہے اے پل سٹݨ آئے کھڑے ہن۔ تے سئیں بندے نال بندہ لڳا ہویا ہے، جیڑھا وی آندا ہے موٹر سائیکل کھڑا تے سئیں ویڈیو بݨاوݨ پئے ویندا ہئی۔ اے سامݨے تساں ݙیہدے پئے عوام دا رش ہے سئیں، اتھے ٹریفک جام ہے، بالکل جام تھی ویندی ہے۔ جیکوں ݙیکھو سئیں موٹر سائیکل رستے دے وچ تے کھڑیندا ہے، لہہ تے ویڈیو بݨاوݨ پئے ویندی ہے۔ میکوں تاں سمجھ نہیں آندی، اتھے پولیس وی الرٹ ہئی، لیکن عوام تاں پولیس کوں کھنیندی وی نہیں۔ ہک بنوں پولیس ہکلا کریندی ہے، ٻئے بنوں آئیں تے وڑ ویندے ہیں۔ ماشاءاللہ اچھے طریقے نال سئیں ویڈیو بݨائی، ویڈیو بݨا تے اے ہݨ اساں واپسی تے مڑدے پئے ہیں۔ اتھے ونڄ تے سئیں بکھ لڳی ودی ہے، اتھے مچھی بݨوینے ہیں، مچھی بݨوا تے کوئی پیٹ پوجا کرینے۔ السلام علیکم جناب، سئیں اس ٹائم سئیں تھوڑا جیہا پیٹ پوجا کریندے پئے سے، ولاگنگ کر کر تے نا تھوڑی جیہی اس ٹائم بکھ لڳ ڳئی جناب۔ میرے بھرا ہوری ہیں ودے ہن، میرے فین نہیں، میرے بھرا ہن جناب۔ اتھے آئن، میں انہاں کوں آکھیا، میں آکھیا آپ یوٹیوب دے ولاگ وچ انہاں کوں لے لواں۔ میں اس ٹائم اتھے آیا کھڑا جناب پھٹے دے اتے، تھوڑی جیہی نا مچھی فرائی کریندے پئے سے۔ اے تھوڑی جیہی پیٹ پوجا کر تے مزید انشاءاللہ جڑدے ہیں ول ولاگنگ وچ، نال رہسو جناب سارے۔ الحمدللہ سئیں مچھی تیار تھی ڳئی ہے، بھائی ہوریں ڈش وچ پا تے جیڑھی جگہ تے مہمان ٻیٹھن اتھے چائی ویندے، اتھے ونڄ تے۔ اللہ چنڳیاں کرے۔ جیڑھی وی ویڈیو ہوئی بھراواں تک پہنچائی ہے، مزید وی کوئی ویڈیو اگر آندی ہے لمحہ بہ لمحہ میری کوشش ہے کہ ہیڈ اسلام اتھے ونڄ تے ویڈیو بݨیساں۔ اتھے اس ٹائم فیملیاں دا بڑا رش ہے، اتھے جیڑھے وی آندے پن فیملیاں نال آندے پن، فیملیاں دی وجہ توں بھائی جان ویڈیو پوری پراپر کوشش کیتی ہے بݨاوݨ دی، لیکن نہیں بݨ سڳی۔ مزید وی جیڑھی تک وی ویڈیو ہوئی بھراواں تک پہنچائی ہے۔ اڄ پاݨی دا بہاؤ اتھے ہیڈ سیون تے ݙٹھا ونڄے تے اتھے پاݨی دا بہاؤ مزید اضافہ تھیندا پئے۔ جیویں ہیڈ گنڈا تے اضافہ تھیندا پئے، ہیڈ سیون تے وی مزید اضافہ تھیندا پئے۔ اڄ ہیڈ سیون کم از کم 50,000، 55,000 توں کراس کر ڳئی۔ اتھے پاݨی دا جیڑھا بہاؤ ہے مزید اضافہ تھیندا آندے، تیز تھیندا آندے۔ اتھے عوام دا جمع غفیر ݙیکھو نا، اتھے بڑا رش ہے، ݙیکھو نا اتھے، اے ݙیکھو، اے کجھ فیملیاں کھڑن، اے ݙیکھو، اے رش ہی ویسے اتھے جام تھیا پئی ہے۔ ہیڈ جیڑھا سیون ہے بالکل جام تھیا پئی ہے۔ عوام دا جیڑھی اتھے رش ہے نا، صرف انجوائے کرݨ والی عوام جیڑھی ہے نا، اتھوں علاقے دی جیڑھی وی ہے، اتھے انجوائے کرݨ آئی ودی ہے۔ کجھ پاݨی کوں ݙیکھݨ آئی ودی ہے، کجھ مچھی کھاوݨ آئی ودی ہے، کجھ ایویں انجوائے کرݨ آئی ودی ہے۔ لیکن اڄ جیڑھی ڳالھ کروں ہیڈ سیون تے، رش، اے بہت زیادہ رش ہے۔ کوئی کم ہی ݙیکھو سئیں، اے ٹریفک جام ہے سئیں، اے بالکل ٹریفک جام تھئی کھڑی، اے ݙیکھو سئیں، اے گݙیاں ݙیکھو، اے ٹریفک جام ہے۔ ٹریفک جام ہووݨ دی وجہ توں میرے بھائی مزید پل کوں وی خطرہ تھیندا ہے، عوام دا جیویں رش بڑھدا آندا ہے، مزید ٹینشن بڑھدی ہے۔ پاݨی دی تاں سطح مکمل، اے ݙیکھو جناب، اے پاݨی دا جیڑھا بہاؤ ہے مزید تیز تھیندا آندا ہے۔ اس ٹائم جیڑھا پاݨی ہے 55,000 کراس کریندا پیا ہیڈ سیون توں۔ مزید انشاءاللہ جیڑھی وی اپڈیٹ آندی ہے کل انشاءاللہ ہیڈ اسلام تے ہوسوں، جڑے رہسو۔ ہݨ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت، اللہ نگہبان۔